عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الحلقة 52. تطبيق اللغة الفرنسية، تكلم باللغة الفرنسية بسهولة. إذا مشاهدينا الكرام، هذا المحور ضمن تطبيق اللغة الفرنسية، ضمن قائمة تطبيق اللغة الفرنسية. ومن أراد مشاهدة الفيديوهات السابقة فيكفيه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق. إذا هذا الجزء الأول من تعلم كيفية كتابة نص، وأيضا سنستعمل أفعال وسنستعمل تعابير خاصة. إذا سأستعمل كريم إندى. مثلا نريد أن نقول يستيقظان. كريم وندى يستيقظان، أي سلاف في الساعة 6:30 مثلا، à 6h30 comme d'habitude، كالعادة دائما يستيقظان في الساعة 6:30. إذن كريم et Nada se lève à 6h30 et comme d'habitude وكالعادة. إذن كريم وندى et Nada وندى se lève يستيقظان à 6h30 في الساعة 6:30 صباحا، لأن هنا 6:30. عندما نريد أن نقول 6:30 مساء نقول 18:30 يعني 18 تعني 6:00 مساء. comme d'habitude أي كالمعتاد أو كالعادة. إذن comme d'habitude هو التعبير المهم في هذه الجملة. comme d'habitude يمكنكم أن تكتبوا هذا في مذكرة أو في التعليق. comme d'habitude كالعادة. كريم، إذن اقرأوا معي هذه الجملة. كريم et Nada se lève à 6h30 et comme d'habitude. Karim et Nada se lèvent à 6h30 et comme d'habitude وكالعادة ils vont prendre le petit déjeuner. Ils vont prendre سوف يتناولان le petit déjeuner أي وجبة الإفطار. le déjeuner إذا حذفنا le petit ووضعنا le déjeuner أي وجبة الغداء. وإذا قلنا le dîner أي وجبة العشاء. إذن ils vont prendre سوف يتناولان le petit déjeuner. Ils vont prendre le petit déjeuner أي سوف يتناولان وجبة الإفطار. إذن قلنا كريم et Nada se lèvent à 6h30 et comme d'habitude وكالعادة أو كالمعتاد ils vont prendre le petit déjeuner. إذن ربطنا بين الجملتين ب comme d'habitude. ربطنا بين كريم et Nada se lèvent à 6h30 وأيضا بين ils vont prendre le petit déjeuner باستعمال comme d'habitude أي comme d'habitude. استعملناها للربط بين الجملتين كالعادة أو كالمعتاد. يمكنكم أن تحضروا أبناءكم معكم ليستفيدوا من الدرس واشرحوا لهم بوز مثلا واشرح ما لم يفهموه. إذا الآن سأستعمل مثلا puis ثم puis ils prennent une douche. Puis ils prennent une douche. Puis ils prennent une douche. puis تعني ثم.
ils prennent يأخذون une douche حمام سريع une douche حمام سريع إذن ils prennent يأخذون الآن je prends أخذ ils prennent يأخذون وبوي تعني ثم إذا ربطت بين الجملة ils vont prendre le petit déjeuner ils vont prendre le petit déjeuner puis ils prennent une douche ربطت بينهما بpuis ils prennent une douche ils vont prendre le petit déjeuner ربطت بينهما بpuis إذن يمكنكم أن تركبوا جمل وتستعملون comme d'habitude puis الآن سأربط بين elles prennent une douche مع الجملة التي سأكتبها سأستعمل pendant في حين أن أو تعني في حين أو أثناء pendant que Nada se maquille أي تضع المكياج pendant que Nada se maquille soigneusement son mari se rase et s'habille إذن pendant استعملت pendant لأربط بين الجملتين ils prennent une douche que Nada se maquille soigneusement son mari se rase et s'habille إذن pendant هي أثناء أو في حين que أن Nada se maquille تقوم بعمل المكياج يمكنكم أن تضعوا في التعليق مشاهدينا الكرام se maquille أي ترجمتها الحرفية يعني يمكن أن تعطي الترجمة بكلمة أنا كتبت تقوم بعمل المكياج وأنتم اكتبوا الكلمة بالضبط se maquille ماذا تعني بالضبط باللغة العربية soigneusement بعناية son mari أي زوجها se rase أي يحلق son mari زوجها يعني لحيته في اللغة الفرنسية فقط تقول se rase يعني يحلق زوجها لحيته et s'habille ويلبس ثيابه habiller يعني يلبس ثياب إذا استعملت pendant que Nada se maquille soigneusement بعناية soigneusement son mari se rase et s'habille أي زوجها يحلق لحيته et s'habille يلبس ثيابه إذا استعملت pendant لأجمع بين ils prennent une douche Nada se maquille soigneusement, son mari se rase et s'habille. Monsieur Karim prend la voiture tous les matins. Il met 45 minutes pour se rendre sur son lieu de travail. إذن Monsieur Karim prend يأخذ la voiture السيارة tous les matins كل صباح il met أي يستغرق هنا le verbe mettre أي يضع ولكن في اللغة الفرنسية il met تعني يضع وتعني أيضا يستغرق 45 minutes أي 45 دقيقة pour se rendre للوصول sur إلى son lieu de travail مكان عمله son lieu de travail أي مكان عمله إذا Monsieur Karim prend la voiture أي يأخذ السيد كريم la voiture السيارة tous les matins كل صباح
il met 45 minutes ويستغرق 45 دقيقة pour se rendre للوصول يمكن أن نقول à son lieu de travail أو sur son lieu de travail إلى مكان عمله. إذن هنا الجزء الأول انتهى وسأكمل الجزء الثاني في الحلقة المقبلة. إذن كريم أخذ la voiture tous les matins. Il met 45 minutes pour se rendre sur son lieu de travail. إذن سأعيد الجمل التي قمت بتركيبها. Karim et Nada se lèvent à 6h30 et comme d'habitude أي كريم وندا يستيقظان في الساعة 36 صباحا وكالمعتاد أو كالعادة comme d'habitude ils vont prendre le petit déjeuner سوف يتناولان وجبة الإفطار puis ils prennent une douche ثم يأخذان حمام سريع pendant que Nada se maquille soigneusement son mari se rase et s'habille. Monsieur Karim prend la voiture tous les matins. Il met 45 minutes pour se rendre sur son lieu de travail. إذا مشاهدينا الكرام سأنهي الدرس في الحلقة الثانية يعني لأن الدرس طويل جدا ولا أريد أن أضعه في حلقة واحدة لكي لا أطيل عليكم كثيرا. وأشكركم مشاهدينا الكرام على تتبعكم لهذا الفيديو وأقول لكم لمن التحق بنا مؤخرا يمكنه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق أو الضغط على لا لونغ فرانسيز وهي أسفل الفيديو مباشرة. وأتمنى أن أكون قد شرحت ما كنت أريد أن أشرحه وأتمنى أيضا أن تقوموا بمشاركة هذا الفيديو مع أصدقائكم وأحبابكم عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لتعم الفائدة. وجزاكم الله خيرا وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم وشكرا لكم.